نبی دے ٹر ونڄݨ دے بعد مدینے دیاں ڳلیاں چ اعلان کر کے آہدا ای، لوگو، نبی دا فرمان ہے، منبر دا مالک علی ہے، سچی زہرا ہے۔ واہ، واہ واہ، واہ واہ۔ واہ، ایݙا اچا رووݨ آلیو، سئیݨ تہاݙا ماتم قبول فرماوے۔ مشکوک، مشکوک دروازیاں تے ونڄ کھڑووے، آکھیا بھلے نہ روائے، میں نہیں آکھیا، نبی فرمایا، سچی زہرا ہے۔ اے جرم آئی پٹواری صاحب، انہاں پھر مار مار کے مدینے چوں کڈھ ݙتا۔ گھر کوئی نہ آئی، وطن تاں ہائی کوئی نہ۔ گھر لڳا جاوے، نہیں، نہیں، نہیں۔ جنگلاں اچ ودا رلدا ہے۔ کہیں کہیں ویلے زمین تے لیٹیا، آسمان دو منہ کر کے آکھیا، توں گواہ ہیں، میرا جرم تاں کوئی نہ آئی۔ میرا اللہ، میں تیری کنیز دی وکالت کیتی ہے۔ میں آکھیا، لوگو، سچی بتول ہے۔ ہاں، واہ۔ زندگی ہووی ماتمی ہے سئیݨ دا۔ آہدا ہے، بابا جی، ایہو تاں ارمان ہے، جیڑھا ہݨ تک بھی بتول سچی آہدا ہے، اے لوگ مار چھوڑن۔ کیوں جی؟ کتنے ساݙے لوگ منبر آلے ٹر ڳئے، صرف بتول نوں سچا آکھݨ آلے۔ ثبوت مل ڳیا ہی مسلمان؟ اس صحابی رسول آکھیا، بتول سچی ہے، انہاں مار کے بھڄا چھوڑا ہے۔ ہک دن سوچیس، اتھے بھی مر جاوݨا ہے جنگل اچ ہی۔ چل بلال علی دے بوہے تے ایݙا وݙا ویݨ کراں، گھر تائیں روندا ویسیں۔ آہدا ہے، چل اگر تینوں مریسن، تاریخ اچ لکھی ویسی نبی دا صحابی آئی۔ مدینے اچ رہݨ آلیاں مسلماناں نبی دے صحابی نوں علی دے بوہے تے مارے۔ دوپہراں دا ویلا ہی، مسجد دے دروازے تے آ کے کھڑا ہو ڳیا ہے۔ مدینے اچ خبر پھیل ڳئی ہے، لوگو، صحابی ول آئے۔ قیامت دا منظر آئی، جݙاں حسنین کوں پتہ لڳا ہے، بھڄدے بھڄدے گھر آئے، روندی ماء دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، نہ رو، نانا بلال ول آئے۔ بی بی آہدی ہے، بھڄدے ونڄو، بلال نوں آکھو، ساݙی ماء پئی آہدی ہے، اذان ݙے۔ جن سمجھ آوے او ہائے ضرور کرے۔ جیویں میرے بابے دے زمانے چ ݙیندا آوے، توں اذان سݨا، میں بابے کوں رونی ہاں۔ آباد رہو۔ حسنین آ ڳئے، نانا بلال۔ اماں پئی آہدی ہے، زخمی اماں پئی آہدی ہے، اذان ݙے۔ بلال اذان شروع کیتی، اللہ اکبر۔ مدینے دیاں دیواراں ہل ڳئیاں۔ بلال آکھیا، اشہد ان لا الہ الا اللہ۔ لوگ بھڄ پئن۔ رووݨ آلے، جݙاں بلال آکھیا، اشہد ان محمدا رسول اللہ، بابے دا ناں اذان اچ سݨ کے اتنا رنی ہے، زہرا مصلے تے جھڑ پئی۔ کل ایمان فرمیندن، حسنین بھڄدے جاؤ، آکھو چا بلال رک ونڄ، اسے ناں دے نال رک ونڄ، روندی روندی جھڑ پئی۔ ہلدا پیا عرش خدا دا، زخمی پاسا ہے زہرا۔ علامہ، آباد رہو، آباد رہو، حیاتی دراز ہووی۔ بڑے نوکراں، بڑے خلوص نال سید پوڑی وچھائی ہے۔ علی پئے آہدن، حسنین بھڄدے جاؤ، آکھو ہائے۔ روندی روندی جھڑ پئی۔ ہلدا پیا عرش خدا، زخمی پاسا ہے زہرا۔ مر نہ جاوے اڄ زینب دی ماں۔ پیو دے ݙکھاں ݙتا ہس مکا، کلھیاں روندی ہے جا کے، سند دے ٹکڑے چا کے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ اچھا، متاں مینوں گناہ ہووے، متاں میں تہاݙا حق غصب کر کے لڳا جاواں۔ چلو آؤ، میں ادھا شعر ہور پڑھ ݙینا۔ جݙاں بلال نوں پتہ لڳا ہے زہرا زخمی ہے، بوہے تے آ ٻیٹھا۔ آیت تطہیر پڑھی، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ حسنین آ ڳئے، نانا کیا منگدیں؟ ہائے، قدماں تے ہتھ رکھ کے آہدا، ماں نوں ݙسو نوکر آیا ای۔ حسن آہدا، نہ روا، ساݙی ماں ٹر نہیں سڳدی۔ ہائے کر چھوڑیں، ہائے کر چھوڑیں۔ حسین بھڄدے بھڄدے گھر آن، اماں، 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 ٻاہر نانا بلال آیا ٻیٹھا ہے، دیواراں ٹکراں ٻیٹھا مریندا۔ آہدا ٻیٹھا ہے، اماں نوں ݙسو بوہے تے نوکر آیس۔ بی بی آہدی اے، ݙسیا چا، ساݙی ماں ٹرݨ دے قابل نہیں۔ علی فرمیندے، نہیں نہیں بتول، او ڄاݨے دھیاں پتراں دا سہارا لائے، دروازے تے ونڄ، بابے دے بعد بابے دا پہلا مکاݨی آئے۔ ہائے! دھیاں پتراں دا سہارا لے کے اندروں آ ٻیٹھی، دیوار تے متھا رکھ کے آہدی اے، چاچا بلال، مکی ہوئی بتول دا سلام۔ جیڑھا بندہ زندگی اچ نہیں نہ رنا، اونوں ہائے دی دعوت پیا ݙینا۔ بلال دیواراں ٹکراں مارین، میں مر جاواں سئیݨ، ایہو دروازہ ہے جتھے نبیاں دا سلطان رکدا ای، ایہو دروازہ ہے جتھے ملک الموت رکیا ہے۔ بھاویں نبیاں دے بوہے آئن، بھاویں ولیاں دے دروازے، ملک الموت تیری شان ہے، تیرے بوہے تے رکا ہے۔ بی بی، کوݨ بدبخت ہے جئیں تیرے دروازے نوں بھا لائی ہے؟ سئیݨ، میں تاں ایہو پچھݨ آیاں، دروازہ سڑ ڳیا ہے، گھر اچ خیر تاں ہے؟ پہلی دفعہ بابے دے بعد اتنا اچا رنی اے بتول، حوراں دے وال کھل ڳئے۔ بی بی آہدی اے، چاچا بلال، تینوں کیا ݙساواں، پہلے در جلایا ہی نے، ڄاݨ کے گرایا ہی نے، جلدا بوہا جھلیا میرے تے۔ ݙساں کیا بلال تینوں، مارے نے تماچے مینوں۔ ہائے نوکر، ہاں حیاتی نوکر، حیاتی دا راز ہووی، پہلے در جلایا۔ ہائے۔ جلدا بوہا جھلیا۔ ݙساں کیا بلال تینوں، تماچے مینوں۔ ہائے۔ سݨے، سݨے۔ داغ پئے ڳئے میرے چہرے، موت انج سر تے کھڑ ڳئی، میری چادر وی سڑ ڳئی۔ ہائے، ہائے، آباد رہو، آباد رہو۔ رات دی مجلس ہے، بسم اللہ کراں۔ بس سئیݨ دے ناں تے ناراض نہیں ہووݨا۔ چلو میں آخری ویݨ کر کے لڳا جاواں۔ رات دی مجلس ہے، میری آواز پنڈ توں ٻاہر جا رہی ہے۔ جتھے جتھے کوئی سنی میری ڳل سݨ رہی ہے نا، سنی، میں سنی نوں مخاطب ہاں، تینوں واسطہ ہے قرآن دے 30 سپاریاں دا، تینوں واسطہ ہے نبی دا، تینوں واسطہ ہے صحابہ دیاں دھیاں دی عزت دا، جتنا احترام کردا ہے، تینوں واسطہ ہے نبی دیاں بیویاں دا۔ میں سید منبر تے کھڑا آہداں، ہک واری، ہک واری اپݨی مسجد وچ ونڄ، جیڑھا ہی تیرا پیش نماز ہووے، قرآن اوندے سر تے رکھیں۔ پچھسی، میرے سر تے قرآن کیوں رکھے؟ توں آکھیں، مولوی، میں مجلس وچ ڳیا ہم، ہک ذاکر کھڑا پڑھدا ہئی، نبی دے بعد مسلماناں نبی دی دھی نوں بڑا مارا ہے۔ قرآن دا واسطہ ای، ݙس او کون ہن جنہاں زہرا روائی ہے۔ آباد رہو، آباد رہو۔ ذاکر کھڑا پڑھدا ہئی، محمد دی دھی دربار ڳئی ہے، خالی ول آئی۔ پہلے مولوی مکردن، میں 43 بندہ قبلہ علی ولی اللہ پڑھا چکا، 43 بندے نوں۔ اڳلی دیہاڑی میں دو بندیاں نوں علی ولی اللہ پڑھایا۔ 43 بندہ میں پڑھا چکا علی ولی اللہ، اس سے زیادہ حصہ اس ویݨ دا جیڑھا میں تہانوں ہݨ سݨا رہیا ہاں۔ اگر مولوی آکھے نہ ڳئے کرو شیعہ دی مجلس وچ، شیعہ ڳل ودھائی ودن، حوالہ ݙیویں، آکھ چا صحیح بخاری، صحیح بخاری صحیح اس واسطے، بخاری لکھݨ والا ہے، صحیح اس واسطے بھئی اس نوں قرآن دے بعد سنی بھرا جیڑھے ہن او معتبر کتاب سمجھدن، صحیح صحیح ڳل ہن۔ اس وچ آ کڈھ باب فدک، باب فدک کڈھ۔ مسلماناں دی ماں حضرت عائشہ روایت کردی ہے، میں گواہی ݙینی ہاں، بابے دے بعد زہرا دربار ڳئی ہئی۔ آہدی ہے، 4 گھنٹیاں دے بعد ولی آئی، رب ڄاݨے کیڑھا ظلم ہئی، کمر جھکی ہوئی، سر دے وال سفید ہن، دھیاں نوں ہاں نال لا کے آہدی ہئی، میرا حسین نہیں بچدا۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ ویݨ سݨائی جاواں تہانوں، ویݨ سݨائی جاواں۔ پھر من ویندن، ہاں، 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 ہک روایت ہے صحیح، ڳئی ہائی۔ ایسا لہجہ تے ایسا منہ کر کے آہدن، جیویں کہیں رعایا دی دھی ہائی۔ ہے ظالما، او تیرے نبی دی دھی ہے۔ ڳئی ہائی، موقع تے کوئی حکومت دے مسائل ہن، او پھر موقع تے حق تاں نس ملیا، بعد اچ انہاں راضی کر لیا ہئی۔ راضی ڳئی ہے۔ اگر تینوں مولوی آکھے بتول راضی ڳئی ہے، قرآن کھول کے اوندے سر تے رکھیں، آکھیں مولوی مر ونڄݨئی، اللہ دے گھر اچ ٻیٹھا ہیں، سر تے قرآن ہے، تیرے ہی ٻچے ہوسن، آخر ہک دیہاڑ قبر اچ ونڄ سمݨئی۔ جواب ݙے، اگر راضی ڳئی ہے تاں انج کیوں آہدی ڳئی ہے؟ ایویں میں کمینہ ٻلاوے، رات نوں جنازہ چاوے، قاتلاں نوں۔ ہائے۔ ماݨ میرے مک ڳئے سارے۔ آل محمد دا واسطہ ہئی، پھوڑی وچھائی، خرچ اخراج۔